نہ، نہ، من شما رو جست کنم۔ ای گزارش من نرستم بگرم فرمانداری دیوانه۔ خب۔ بلے چی بارہ و؟ صلح و صلاح۔ شی کہ درستیں قوما مرچی فرمانداری جمع اتن، صلح صلاح بارہ و گپ بجنن کہ دگہ صلح صلاح بکنن تو جنگ و شدت ہچ جا مبی، ہچ پیم مبی۔ ہنو ہمشی من وت نتونم بگرم۔ فرمانداری دیوان نرستم۔ بلے تونم برون چہ دینیان جست کنون، چہ دینیان یک گزارش گرون، شما پچی صلح نکنی؟ پچی بیڑ گری؟ پچی جنگ کنی؟ وشان شرین کار نہ۔ تو بچا اگہ منی گزارش شوکین گزارش نبو اش۔ برینو۔ من وا کار نی، ہر چی کنی بکنیش۔ ما ہر گپ جنم شما چہ ڈامپی گپاں۔ منی ہر چہ بندر شری سرا پیٹ نبیتا۔ الم میر گوہریچ و میر بالاچی جیڑے نہ گوشگے۔ من الم ہمی دوان گوشوں۔ بیا واجہ۔ حق انت کہ ما شان جست کنیں پچی اینچو وہدیں جیڑہ ایں۔ حق انت ما شان جست کنیں پچی مردم اینکہ دلسیان چانی جنگ و جیڑہ ایں۔ یک گزارشی الکاپیں۔ اڑے شی ما شما را پہ وتی پہ کوش دا۔ تو چہ پریشان ئے؟ تئی مال کمی تپتیں۔ مرچی بی، باندا بی، میر بالاچ و میر گوریچ کرا ٹپی بیں، بلکیں چوشیں چیزے ونه تو۔ میر بالاچ و میر گوریچ کرا روگشی؟ من و زانم تو یک دو سه دقیقه پشتایں۔ بجے، بجے۔ بیا بابے، بچکاں دانا۔ اڑے، کنگلا؟ مزار۔ اڑے، پس یت بار جت پہ میدانا۔ اوہ، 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 اوہ۔ ہاں، اڑے شامبل، ادا چیے کنے شما؟ تو بگوش کنگل، تو ادا چیے کنے پانک سردار؟ سردار دردی کنگلا بداری۔ شگی لانکوت پہ ہر ہون بیا۔ جنگ و جیڑے۔ تو کہ صحیح ہے۔ مردم رویے، رویے۔ نیبگ بگر، ہر ٹیمی بروی وسایل بگر، آ وسایل بگر۔ دیگه چون کنه؟ باید کارباران کنه سرداری۔ تو زانے غیر از من دیگه کسی نہ توی کاران انجام ده۔ کنگی این دیگه۔ اوہ، تو نزانے شمبل؟ کنگلا چین جہان لونج، منی برات، لونج۔ کنگلای رو درات برادر، رو درات کنگلای۔ دیش کت بجن۔ بل شما۔ آ گپان بل۔ یک ٹویٹل من سرا جت۔ بچا۔ ہاں۔ بارے؟ یک کاری کت کنے یا نہ؟ تو بگو چی کار بی؟ سردار تر اعتبار کتا تو رو دواری آیا۔ خو۔ شیه کہ الم من دلجموں تو توانه یا 10 دقیقه ٹیم بگرے پہ ما۔ من لوٹو سردار بگندو۔ ورو بچہ۔ ہنچو سردار سلی شلوکیں مردم این رویتیں۔ ما تر چون وقت گروں 10 دقیقه؟ کنگلا، تو بلوٹ یک رو ودی سلام علیکم موچ پاد کنه۔ من تر دیسته۔ ادا او ادا ہر جا تو۔ سردار بگو شمبل یا حتی 10 دقیقه تر بگند۔ ہمشی۔ ندرم پہ تو ای کار بکن۔ حالا چارم چیه بی شمبل جان؟ واہ۔ چون ترا دوستیں۔ منتوار، منتوار۔ آ دوتا ہیچی، فقط بخاطر تو۔ بچہ شمبل جان، من وتی بیاگلی ہچ شک نیستیں، بلے باور کہ تئی یہ کار سکی ڈامپی کارے۔ چه ڈامپی کارے؟ من یک گزارشی لوٹوں اش سردار بگروں، شی ڈامپی کارے، سردار ماشمار جنتے۔ بچہ، حالا شی و دلپاٹگین بوتا، ہمیشہ دلپاٹے۔ ما و دلپاٹ نبوتوں، تو شر زانو شمبل۔ نہ جانتے؟ تو پچی اینچو گستاہا، من نزانو تو پچی اینچو، اے ہمی تی گستاہی، اگہ تی سر ہر روچی نپروش شمبل، تو می سر ہم گار نکو، تو بد بو۔ بچہ، ہدا ٹوہیں ہدائے۔ ہدا حیر کنتے۔ حالا بچارن چون بی کنگلا تو انتے یا نہ۔ حالا ہدا بکن تو انتے۔ واجہ حاجی صاحب، ما شما نوں چطور کنیں؟ رئیں وتی لوگاں یا دیوان جاہ رئیں؟ بالاچ گپان رسینیں۔ واجہ، ای بالاچ ہچ وڑا سہل نہ کن۔ من خیال شی انت کہ ما شوریں دیوان جاہ آ واجہان حال دئیں و بیچاریں گوریچ ہم دلمانگ مبی کہ بالاچ گوں آئی سہل کن۔ او واجہ پدا چونکہ من گندگوں بالاچ آ سک ترندے۔ منی ہیال ء واجہ، اے وڑے کہ من گندگ آیاں، بالاچ جنگ اڑکل گوریچی نہ گوں دولت ء سندگ بی، نہ گوں ملت ء۔ خداوند ہیر کنت۔ بریں دیوان جاہ ء۔ حاجی صاحب، یہ شمبل چیے کہ ما سنگت ساڑیاں بالاچ دروازہ پہ اوشتاتگ ء؟ واجہ، ما وہ سرپد نبوتوں۔ بریں ما شوریں دیوان جاہ ء۔ بریں، بریں دیوان جاہ۔ ہاں واجہ۔ چنکہ وپار۔ مردم دل بن بی کپ بی۔ سالونکیں بچکی بجن بکش و تاوانی بکن۔ مردم ہچی مگوشیت۔ مردم دل بنہ بی۔ آ سالی کہ من این حال اشکت، بچک کشتی چو تاوان کو، خدا ازان دلم بن بو۔ ہر کہ باید بزان کہ اگہ من کس و نیتی و ہست، شمبل حال آ کار و کارخرابی و قرار شیشان سول بدن۔ چو گستاخ زان من وت ترسی۔ سردار جذباتی۔ سردار جان، چوشیں کہ مئے مقصد شی ایں کہ پہل کنگ ہم ہا۔ یک گوزی ہدا جان پہل کنگ بازشتہ کہ گوشن یک کوران من و وانتا گوشی آئی کہ پیش قدم نبو جای ما جنت۔ تہ چی جنگانی کہ یکی چو کشگ بی، اگہ وتی ہون پہ حق پاشاک اور ساک گپتہ۔ زانے سردار جان، شما شر شر جوڑ تگی، وش تگی۔ من گپا ہم شان۔ شمبل، بچار تو ہنو من لوگا نشتگے۔ چو مبی کہ من گپے بجناں، ترا وش مبی تو چہ منا دلگران ببے۔ بلی جوڑیں گپاں کہ دگہ ریش اسپیت و کماشاں جنگاں۔ تو و زیگیں چوکے ئے۔ تو یاتکگ ئے منا پہ پہلی و پہ تپاکی پنت و نصیحت کنے۔ تئی ناکو باران کمک یا چند رندا یا چند ریش سپید دگہ یات ہمدا کہ اے مسئلہ فیصلہ بدن تو بسیندیتے۔ نہ تونتا۔ تو راستی تو گوشت من پہ دگہ کارے آتکا، آ چی؟ نہ، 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 واجہ مارچ کارے۔ مارچ کار شمی جنگ و جیڑے، ما غریب مردم۔ منی مقصد شمی گزارش مارا ہمی بابت۔ ہمی بابت کہ چو واشان۔ من سک ترسی۔ من تو نگوشی مار بے عزت کنتے۔ اور باز کنتے۔ سردار مار بے عزت مکن، ڈانا من کار بی، جنگ و جیڑے۔ تو لالا ہبر کنن۔ شر بی۔ سردار جان، من بازی شمبل گو، واللہ، من وتی جیگ داشت۔ من گو مرے پان سردار۔ من گو سردار سر شلوک ہر چونی مردم اسم پچی سردار۔ پہ اینکر گو گپی ہورد کو ما سردار دل سیاہ بکنی۔ من نہ لوٹت چو بہ بی، بلے شمبل گو الا بلا ہر چون بی ما باید بریں پانک سردار۔ پچی کہ سردار مئے کماشیں، سردار این ملک سرمستریں، سردار یک ٹوہین راج قوم سرداریں۔ تو ہنچو نگو شمبل؟ بس۔ شما واجہ پہل کنی۔ شیال نی۔ ہنچ شما گوشی، پیرگین چوکی دگہ۔ چی بگوشی؟ شعور ہبری نیستے۔ واجہ یک دمان شما پہل کنی۔ بچہ من سردار گزارش مگروں، تئی ملک کے بگروں؟ تو من بگو۔ دانا تر، عاقل تر، اے واجہ بالاچ تہ مئی ملک ہیں۔ تو زانہ من صحیح نہ ہوں، من ندیستہ بگوش۔ ای واجہ بایدن چار گپ بجن، تا چار نفر باور کن۔ کئے تو دگہ؟ بیاک۔ من ہمے ہبر کو۔ بخش من شعور نرسیدگ۔ شمبل جان، تو شمن جوز کن۔ من دگہ ہمدانو۔ من ہمک سرداری کاران کنوں۔ من صحیح ہوں ادا چیے بی چیے نبی۔ ہر کس کاری بندی بی، جستی بی، مشکل پیش چہ سردار کن۔ سردار آیان کاران گیشینی۔ منت وار شمبل جان، ہمے ہنی ترا گوشگاں، ترا کار گوں مئے جنگ و جیڑو بیڑے گرگ نہ۔ برو وتی گریبی ءَ بکن۔ برو چہ ناکو عزت جست بکن، برو چہ بچہ ندرو، بچہ من منت وار بون چہ شما۔ شما گوش دار منی ہبر چی ایں؟ تو من مگو چہ عزت بگر چہ ناکو باران، باور کن مشان دیستہ۔ سردار جان، منی مقصد چی ایں؟ مقصد شیگیں گار بوتگیں دود ربیدگ بلوچ و بلوچستانی کجاں؟ بو من دل اینی آتش کنتے۔ کہ شان پچی گارن، سہل و صلاح پچی گارن، ای جنگ و جیڑہ چیے کہ الان ہستے؟ ہنو شما شانی بارہ و گپ بجنی۔ ہلاس۔ دو کلمہ۔ بلے۔ متوجهم۔ میری جان، منم دنبال همین کارم دیگه، همین گزارش. چند ساعت به خدا علاف شدم. فرمانداری که نیستم. نه، یه جای دیگه است. وضعیت خیلی خرابه. از لحاظ خبری عالیه. حالا بعد بهتون میگم. اون جلسه به دلایلی نشد. آها، چند؟ جدی؟ واجہ سردار، پہ منی ہیال ءَ شمبل پہ ہمے لیبجاہ ءِ بچکان پیش دارگ و سکینگ ای گزارش گیتے۔ چینچو ملک بچکانی جنگ کتا شمبل لیب جاہ۔ شما برے بچار۔ یک بری بلیتی کتا لیب جاہ۔ کم دگہ منتت ما چیر دست پاد مردمان لیب بیں۔ بعض یک شمبل بلیتی باشه، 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 باشه۔ مفتا سیل چارت۔ شمبل خیال تو راحت۔ بچکان کپگ گپتش مفتا۔ بلے سردار، گریب شمبل سک کوشست کن پہ ای ملک۔ ہنو شما و شما چی بکنو؟ ہر مردم اگہ چہ وتی بلوچی فرہنگ و بیتگیں دود و ربیدگ ہبر مکن، دلی اوپار نبیت۔ بژنے ما دل مانیت کہ آ وتی پیسریگین، گوستگین، بیتگین کاران وتی بلوچانی انا ہنو وتی ورنان سہی بکنت۔ ہنو کہ شما گوشے کہ شما کسی بہتر اشان وشتر نزانت، شریں گڑا شما وتی دوربین تیار بکنے۔ واو، واو سردار، باور کن منت گل کو۔ من ہنچین گمیا کپتگ اتوں، ہمین کہ می گزارش پورہ ببیتیں۔ اے شمئی ہبر من منی دل ایں، من باز لگت۔ بچکاں، دوربین تیار کنی۔ دودا مزار، دوربین تیار کن۔ یک گپی ہم دیم شما ہمی دودا بگوشوں۔ من ہچ بر مگو کہ پہ گزارش پانک دگہ مردم غیر چہ سردار برے ہاں۔ بلے شمبل، من ترا گوشتہ کہ تی گزارش گرو بس خلاص۔ دگہ کار گوں مے جیڑہ و درگیریاں ندار۔ یہ من ترا گوشتاں، من اولین بار گوشتاں، آخرین بار ہم ہستے۔ اگہ گواترا گوں مے درگیریاں غاتی کنے، دگہ ہر چی رحمت تی سرا ورچہ۔ شمبل جان، سردار گوا دست بندے۔ زیت کن ہن بلکہ دگہ مردم کیتن توکا۔ زیت کن شمبل جان۔ شر، بے میار بے۔ من ہچ می وہد نگروں۔ ہنو۔ چی واجہ میری گزارش، تمام خبران آمادہ و تمام گزارشان آمادہ، الا گزارش مربوط به سرباز که قرار است چطور سازش برای ما اشما دیم دون۔ هنو چون کنین جای خالی۔ ابراهیم جان، نگران نباش، روزگار داره کاراش انجام میده. به محض رسیدن گزارشش کارای هماهنگی پخشش انجام میدیم. تا 2 ساعت پیش هم نگوشت گزارش آماده بی، ساعت 10 جلسه خلاص بی، ساعت 10 تمام بود و گزارش نرسته. گوشتم که یه خبرنگاری مشما داریم، محبوب عالم اربابی ته سرباز، یه خبرنگار شجاعتاً دیده گزارش بی مهمی ها، آی تو برم اشما گیته که بچه که اولین بار تی رفته گزارش که معلوم نی چیه کن، چیه نکن، کجا هسته. اگه شما من گوشت دیم ترا دیم ده رسیده. حتما انجام داده، می‌دونم انجام داده. بلے واجہ، مئے راج و پت و پیران پہ اوپار و پہل کنگ ءَ و زانتکاری ءَ مہ درستیں دنیا نامش در رپتہ، پچے کہ آ قدیمی دور دور ءِ مردمان تپاک و ہمدل بیتگ انت۔ و پدا بس گوں ہر چی کارے بیتہ اشان گوں ہمدگر ءَ حشر و مدد بیتگ انت۔ و چہ اشی ءَ گیتر پدا میار و میار جلی بیتہ۔ واجہ منتوار چہ شما سردار جان، بلے مئی واہگ شی انت کہ چہ مئی بنگپ گیشتر شما گپ بجنے کہ اگر مئی قوم سرا سہتے سلوے بکپتیں، ای قوم چون کو؟ چون یک فیصلہ کارزوالی چونکا شگی فیصلہ کو؟ ہے، ہے۔ گوستگیں دور گوں گوستگیں مرداں واجہ۔ سردار جان، چای بوری، چای۔ کات، کات۔ کات چی؟ کات۔ کات چی؟ بندی کن، وقت می آبرو عزت۔ شی چی ماشین نہ کہ تو مسافر کشی کنے پوری کنے۔ ہو۔ برے ما شما؟ ہنو بٹن بجن۔ او باش۔ تو تر توار ہے دگہ، ہاں؟ برابر۔ اوڑے چی برابر پیش من دستیں۔ درش کہ تو ہم مجن شرط۔ ہو، ہنی برابر، برابر، یک، دو، سہ۔ چہ تپاکی ءَ گپ بجنے؟ گوستگیں دور و گوستگیں مرداں واجہ، یہ مئے پیشگیں دود و سچیں ملکا نام و تواری مٹی نہ بوتا، یہ مئے آئینا مٹی نہ بوتا، زہم و کپون۔ زہم و کپون بوتا، 1000 سال گیش انتی۔ تا ہنی ہنگہ۔ گوشنت کہ حاجی، ای زہم و کپون چوش بوتہ کہ دنیا می سرا پہر کن، شی راستے؟ یک پہری کردارے۔ درستیں دنیا مئے زانتکاری سرا حیران منتہ و مار شاباش کنن۔ ہاں، واہ، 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 واہ۔ چوشیں ندر۔ ہاں۔ شریں، شما گیشتر چہ ہمی زہم و کپون بگوشے باریں۔ ای زہم و کپون چون بوتہ، چونی دود ربیدگی قومی؟ زہم و کپون چوشیں کہ اگر چنانچہ کسی کج رپتہ یا دگہ کاری کتہ یا دگہ مشکلی پیش آورتہ، اشتباہی کتہ، بالاخرہ یک کاری رپتہ کہ چوٹیں راہی رپتہ یا مردمی کشگ بوتہ چہ دستی۔ ہما مرد کہ اونی کتہ و نزانتہ اشتباہی کتہ، وت رپتہ نجہتہ، چیر نبوتہ۔ وت یہ رپتہ پدا زورتگی آپی انگور آنگوری غسلی کتہ، جانی ششتہ، کپونی وتی گور کتہ، زہمی زورتہ۔ یا تہ رپتہ پانگ، لہتے مستریں مردمی زورتہ، اشی ترا بگوشو کہ لہتے مستریں مردم زورتگ وت۔ کماش و ریسپیت دگہ زورتگ و رپتگ پانگ ہما مردمان کہ آوانی مردم کشگ بوتہ پہ دستش۔ پانگ ہما مردمان یاتہ کہ آوانی مردم کشگ بوتگاں۔ نون یاتہ پانگ آوان، واجہ ما پہ وتی پاد یاتکگوں۔ ما یاتکگوں وتی ہبر سر ہستوں۔ یاتگوں من اگہ ہرچی کنے شمائی۔ بلے کہ من دل آرام نہ گرگیں۔ من اگر لوٹے قصاص بکنے گڑا بکنے۔ وتی بیڑ ء بگرے۔ ہاں۔ واجہ چوش بگوش۔ ہاو شامل جان۔ نی چوشیں کہ شما ای باروا کہ اگر آ بامردی کرتہ و واجہ زہمی زورتہ و کپونی گورا کرتہ و رپتہ دیما، باریں ای واجہ کار پہل بوتہ یا نہ آیاں کشتہ؟ اوہو، انی میری چون برین گوانک جانت۔ برین کیا بگوشن زیتی ولش بکن۔ برینو۔ شمبل، انی میری مئے شمئے سرا زہر نگریت کہ ما پرمانداری دیوان نگپتہ، پش کپتہ، شتگیں دگہ جای گزارش گپتگ و دیم دئیں۔ بلکہ ہدا حیر کو۔ شمبل جان، شک بزانو کہ شان ای گزارشک دوست ببی۔ اگہ ای گزارشک شان دوست مبی، دگہ تی سر بروسہ نکنن ندرو۔ ہمی دوربین چتو پچ گرن۔ اگہ پچش نگہ بیا من ریشان سان۔ و من زانو شانہ۔ اپا شما من دل پرد بکنی۔ بلکہ ہم قبولش کو۔ من حیالا ای منی گزارش کہ من گپتہ چہ ہزار دیوان وشترے شرترے۔ باور کنی۔ بل نزانو۔ ہدا بکن قبول کنہ۔ برینو۔ واجہ میری مروچی گزارش در مورد صلح سازش فرمانداری راست دیمش نداد۔ گزارش چون کنه؟ وقت هم هلاسه. کدی دیم نه تی گزارش کن؟ مروچی دیم نه یا نه؟ من چند بار بهش زنگ زدم تو دسترس نبود. بعدش هم که جواب داد گفت هنوز داره گزارش می‌گیره. شتوارا زنگ جپنه؟ ساعت 8 جلسه بود، بگه چیه کن؟ چیه که جلسه طول کشی؟ خیلی خوب. من الان دوباره بهش زنگ می‌زنم. بوش، بوش، یک ایمیلیه. برای تو روزکار ایمیله. آه، فکر کنی همایی واجه. چی شد؟ خودشه؟ بابا، شی چی دیم داد؟ اصلا شما گوشتی شی برو فرمانداری خبری بگی، چه گزارش بگی، چه بوده؟ معلومه که رفته. قشنگ ایمیل تو نگاه کن، شاید بنده خدا اشتباهی فرستاده. بل تا بیانی چی نوشته. شی رفته شی یک اسپیدی شوش کماشی در مورد صلح سازش پرسیده. چه اصلا فرمانداری نرفته. بله مدیر کل جواب چی ده؟ چی گوشی در مورد صلح سازشه؟ چی پخش کنه؟ خیلی خوب، بذار من دوباره بهش زنگ می‌زنم. صبر کن. بله آقای میری. فرستادم، اما چیزی که می‌خوام به شما بگم اینه که من از جلسه فرمانداری گزارشی نگرفتم، یعنی نتونستم بگیرم. حالا یه موضوعی پیش اومد. چه توضیحی؟ بابا ما اینجا معطلیم، تو از اون ور می‌خوای توضیح بدی؟ واجه میری، من یه گزارشی گرفتم که شما نمی‌دونید که چقدر دلسیاهی داشتین. به خدا، یعنی از اینا نمیشه گزارش گرفت. از سردارایی بودن که پسراشون خیلی انتقامجو هستن، طوری که همیشه جنگ و دعوا میشه. من برای تو پاکی اینا یه سری گزارش گرفتم. من میگم قابل پخشه، به خدا خیلی اذیت شدم. آره، یعنی یه کاری کنید که پخش بشه. از این جلساتی که شما میگید من پوشش بدم، این گزارش من، به نظر من البته ها، خیلی بهتر جواب میده. راجع به همین موضوعاتی هست که شما خودتون گفتید به من. یه لحظه گوشی، یه لحظه گوشی. به نظرم این بنده خدا داره درست میگه. به جای رفتن به جلسهٔ فرمانداری، رفته پیش سران طوایفی که یه قوم با هم درگیرن. تازه میگه این قسمت اول گزارششه، می‌تونه از طرف دوم دعوا هم برات گزارش بگیره. ہاں، ہنو زانتوں، چی جوانیں گزارششی گپتہ۔ الان پشت خطه، چی بهش بگم؟ گو شاباش، ترا تی گزارش بیگاہ پخش بیت اخبار و شہ آ طرف مقابل ہم پمیشا گزارش گیت و دیر۔ روزکار جان، همه چی درست و عالیه. ممنون که فرستادی. ہنچے واجہ میری۔ شما نزانے ودی گپ، ودی حالی کہ شما مارا دئے، ما چنکہ گل بیں۔ منتواروں چہ دلے جہلانکی۔ فقط ببین، یه کاری بکن، از طرف دوم دعوا هم برامون گزارش بگیر. با رضایت باشه، کارت خبرنگاری تو حتما نشون بدی. امروز ساعت 4 پخش میشه. یه جایی باشی بتونی ببینی. ساعت 4. وش ندروں، اللہ میارے۔ بچکاں، لڑیں گو لڑ لاڑے لے لڑے لے لاڑے۔ بچکاں، مئی گزارش الکاپ قبول بو۔ واللہ۔ من زان شمبل، من زان، تو زانہ دگہ چیزی کہ من بگوشم وش بی، وش نبی، بیا وزیہ۔ من ترا قول داں، اچی شرتریں گزارش ندیستہ۔ باز گلوں کہ پسندش بو، باور کن۔ ہنو من تہ بچکاں یک گزارشی چہ گوریچم بگرے۔ ای دوان جیڑہ ہمو گوا۔ شمبل، انی ما شما و زانیں میر گوریچ چہ میر بالاچ ءَ پہ ہما پیش آمد ءَ کہ چوکی جنگ بیتگ ءَ کست و کینگی و زہر کاراں۔ گڑا پرچے بریں گزارش بگریں؟ تو پد ہبر کو، تی کپنا سوتگ تتگ، تو چینچو ہبر کنہ؟ تو چیے گوشی؟ بچے تر چکاری کارانے، ہاں؟ تو چیے زانے گزارش و چیزاں؟ ہما شمبل وڑے شرتر زان۔ اگہ گزارش واج مبوتی، آ سرمستران چطور کا دوست بوتگا؟ ہمشی برابر ہے شمبل، من قبول نتی ہبر بچہ۔ ہمشی برابر ہے۔ شریں۔ بلے شمبل، چہ دودا گزارش بگر ندرونم۔ اچھا، تر و دودا چی چیزے کہ من چہ شما دوائیں گزارش بگروں؟ دودا نا گوارم گزارش نہ واشی بگر نا۔ یہ پت چک آ روچ جنگ جیڑے تو کمایا۔ میراث ہچ بار نما۔ راست گوشی۔ چوری واشی گزارش بیتے۔ نوادہ۔ سر شکل نگیندی۔ شمبل، لوٹے یک گزارشی چہ جن و گول و چین چیز بگرہ؟ چہ جن؟ بگو لوٹے یا نہ؟ ہنو جن کجا درگیجگ بی؟ تو ہنچین ہبر کنی شما؟ من گزارش جن گپت کنوں، تو یار جن؟ او، ما شمار وتی جنو کیا؟ نزار، بہ ہمی کشکر یا جنوک نشتہ۔ او، بچہ شمبل نوکچہ یا؟ نہ، واللہ کہ شمبل گوشوں۔ ہمشی کہ گوشوں کہ دیم پہ دیم نشتہ۔ ہمشی جکانی انچو کہ با۔ گوشکانی۔ میدانی۔ مزار گوشے۔ شمبل، انی من جن چا؟ واقعی پورے جنوکی ہے۔ من جن۔ بچہ، در پچی دیگہ سنگت نیست، دیگہ چہ من شمبل۔ تو اگہ جن بوتی نا۔ مردم واجہ ہنچو زو گوژنگ۔ نورس، شان اڈ کن بیار، من ہنچو گوژنگوں۔ بچہ ہنی ورگ وہدے کہ تو ورے؟ ناکو جان، ای شمبل ہر روچ یہ شہدینی دابو کنه، یعنی کہ پرے جور کنی۔ مروچاں ایشی واجہ روچے 10 بر وراک وا۔ ای شہدین کوتیان شما موارتیں، شما روچ 20 بر شان پچ کوا۔ تو ورے ناکو؟ تو بزو، شی بزو بور، یک بور تو۔ سک وشیں۔ تاما وشتریں شہدینے۔ ہر وقت حاضریں تی دیمے۔ لوگے اگر شہدین نیست، گڑا اوداں دلجمیں شامے نیست۔ سیما آگهی، نمایندگی انحصاری پیام‌های بازرگانی صدا و سیما به نشانی جدید انتقال یافت. زاهدان، خیابان دانشگاه، سه‌راه دانش، ساختمان صدا و سیما. تلفن تماس 33418999. با بلور و پلاستیک عمران، بزرگترین عرضه کننده انواع دکوریجات و لوازم کادویی. خاطره یک خرید خوب و متفاوت در نمایشگاه بلور و پلاستیک عمران. متفاوت ببینید و بهترین را انتخاب کنید. متنوع‌ترین و زیباترین مرکز لوازم آشپزخانه. نشانی: زاهدان، روبروی شهربازی پارک لاله، بالاتر از جانبازان 26. لبخندتان را زیباتر کنید. خدمات نوین و پیشرفته دندان پزشکی در ساختمان دندان پزشکان سپید. زاهدان، خیابان دکتر شریعتی، جنب پست بانک. هنر دست اول از دست اول. فروشگاه و نمایشگاه فرش ماهور. عرضه انواع فرش‌های 1200، 1700 شانه در طرح‌ها و رنگ‌های متنوع. فروش اقساطی با بهترین شرایط. زاهدان، میدان مشاهیر، نبش بلوار بهداشت. سراوان، خیابان امام خمینی رحمت الله علیه، روبروی بانک ملت، فروشگاه فرش سپاهی. فرش ماهور، گسترده تا دور. سلام، کلی خبر خوب براتون داریم. ارسال رایگان، قرعه کشی، قیمت مناسب و کلی خبر خوب دیگه. فقط کافیه گوشیتو برداری، باهامون تماس بگیری و از دنیایی از قطعات خوراکی ماشینتو سفارش بدی. خیلی زود بسته‌بندی می‌شه و می‌تونی چند دقیقه بعد در خونه تحویل بگیری. با لوازم یدکی هفت، خیال ماشینت تخت تخت. شهرک کارگاهی، میدان فنون، فروشگاه لوازم یدکی هفت. شرکت محصولات غذایی شهدین، تولید کننده رب، انواع کمپوت و کنسرو، مربا و ترشی، با احترام به حقوق شما مصرف کنندگان گرامی، بروزترین تجهیزات و ماشین‌آلات و آزمایشگاه‌های مدرن را به کار گرفته تا محصولی با کیفیت را برای شما تولید نماید. ما بهترین ها را برای شما می‌خواهیم. شهد زندگی با شهدین. سلام همراهان همیشگی شهدین. خبرهای داغ و پرهیجان شهدین آغاز شد. شهدین 1 میلیاردی شد. شهدین شما را به دیدن ادامه این سریال دعوت می‌کند. واجہ شمبل مرچیگیں ورنائے وتی کارانی دلگوشیں۔ زمانگ ہرابیں، ولی من الم کہ شمبل دگہ ہراب کاری نہ۔ من پت، واجہاں، مروچی ساعت 4 گزارشی چہ میشمی ملکا شنگ بی۔ من اتکگوں شمار حال دوں کہ الم بچاریتی۔ گزارش؟ شبکہ ہمون چے بارے؟ نزانوں، ہمینچ کہ زانوں کہ گزارش چہ میشمی ملکیں آگہ شمبل گپتہ۔ گڑا شمبل شریں کارے کرتہ، گزارش چہ میشمی ملک گڑا چارگی حق واجہاں برینی۔ بالاچ، اے بلاہیں مردم مئے شوران ہبر نزو۔ شمئے ہبر زو؟ شتی گزارش گے۔ آو ناکو جان، ما گزارش گے، اشی شمبل راضی کو۔ انی ہم بچار گزارش شنگ بیتیں تو بچاری چی گوشیتیں۔ بچہ مزارک، مشوے لوگا تلویزیون نیے؟ نہ، منی پہ چو ہستش تلویزیون، بل نہ کہ ساعت 4 ہم گزارش شنگ بی، من گو کہ نرسیت تا دوار، من زو یایدم۔ چہ زیت بہ گزارش حل نہ۔ وردن دست۔ کنزینی۔ منی پت چای۔ دودا۔ دودا چایان دست بار بگر۔ چی؟ چای نیست؟ الو، باران؟ مروچی گزارشی تالان بی۔ ہاں، ہمے تئی زامات ء۔ من ندر بہ تو، تو صحیح نہ حال۔ برو، تی زامات سرپد کن۔ بگوشی ہر جاگہ رو شورای نام بگی۔ او این مرد کہ ہچ ذات نیه۔ مگه سرپد بی؟ نه بابا، سرپد نی۔ مروارید، هنی بچا، شر یا نه؟ شرتر بو، یکم دیگه بسورینو همین گوری؟ پیسر هم همین گورد بله. هنی بچا. سران چارانی. بلی، بلی، شرن دیگه، مسورینی، ها بو. مرواره، هنی که شنگه بی، بی بی هاتون شما سعی کن دیگه گزارش بچاره. بیچارگا هر بر من ما توشی شنبل گزارشان شنگ نبتا، من سعی کنی. هنی سعی کن. منی حیالا چه منی گوشگ بی بی هاتو و تی توارا زودتر هش کن دیگه، نه؟ دل بدار. بی بی هاتو، بی بی هاتو، من گزارش مروچی شنگ بی، بچاریتی. خانم معلم هم گوشه ها. بله مرواره. بل درستن گوشون. شریعت، شهدور، درستن، شما کافیان، هر کمی توار اشکنگه. واجه ها، مروچی من گزارش همون شبکه ها شنگ بی. بچاریتی. درست سر سعی کو. دیگه چه چارگی لوٹیت؟ تو دیگه چمدات گوتی گزارش بدا و پهکی هم گندن تو هشکنن دیگه. بیر کپ جل په مردم به سیل یهته. بل چارن، بل اشکنن، بل صحیح ببن. منی گزارش بچارن، تو بچا میر بالاچ اگه وتی گزارش بگندی، درست مردمان بگندن، گوریچو په من کله کن، بیا منی گزارش بگیر. آنیو. واجہ منتوار چہ شما سردار جان، بلے مئی واہگ شی کہ چہ مئی بنگپ گیشتر شما گپ بجنے۔ بلے واجہ۔ بلے۔ بلے۔ ارے، یہ سولہ گو سلاہ گپا نہ منی حالا؟ و زانتکاری بالاچی۔ آ درستیں دنیا نام و توارش در رفت۔ پچے کہ آ قدیمی دور دور مردمان گو ہمدیگرا تپاک و ہمدلی بیت۔ بالاچ و سہل و تپاکی و تران، نہ لالے، شی وابی۔ بہتر چہ پہکان میار و میار جلی بیت۔ واجہ منتوار چہ شما سردار جان، بلے مئی واہگ شی کہ چہ مئی بنگپ گیشتر شما گپ بجنے کہ اگر مئی قوم سرا سہتے سلوے بکپتیں، ای قوم چون کو؟ چون یک فیصلہ کارزوالی چونکا شگی فیصلہ کو؟ کہودا گوریچ، الما بالاچ وتی دل زنگان ریچیت و مارا تلویزیون تہا کم مجنت۔ اگہ مئے شمئے ناما پہ بدی مگری ہم شر انت۔ بلکہ مئے قوم راج ناما پہ جنگ و جیڑہ و شدت بگی۔ اگہ چوشیں گپے بجن مزنیں دلچلی اڈ بی۔ زہم کپونی نام نگت؟ آئینی بوتا، زہم و کپون بوتا۔ 1000 سال گیش انت۔ ما گوشتہ کہ بالاچ پہ ہژم ترندی گپ جن، بلے نہ، چہ تپاکی و زہم و کپون پیشی شموشتگیں دود ء ربیدگاں گپ جن۔ بالاچ آ پیشگیں بالاچ نہ انت۔ واجہ گوری، تو بچار چونیں شریں گپ جن۔ حیران مانتگاں، گوں ما شاباش کناں، گوں مئے کاراں۔ نی چوشیں کہ شما ای باروا کہ اگر آ بامردی کرتہ و واجہ زہمی زرتہ و کپونی گورا کرتہ و رپتہ دیما، باریں ای واجہ کار پہل بوتہ یا نہ، آیاں کشتہ؟ درست مہلوک صحیح کنے۔ فیصلہ ہم تیار کنے۔ فیصلہ برگ ہنو جائز نہ۔ فیصلہ برگ چہ مئے شمئے درستانی برگ جائز تریں۔ من دل پریشان، دگہ جنگ و شدت پیم مبی۔ انچو کہ شما رنگو ہما کار بکنے۔ پچے کہ شی مردی آ ہم بلوچی گپ یکی وتی گپ نہ گودی۔ شر واجہ۔ ہاں، گزارش رو دی چونکا ات؟ تو زانے دگہ، چیز کہ ما شما بہ آ گزارش حراب دریے۔ سک ٹیٹ۔ من دوست بوڑے۔ ہاں۔ شما چی گڑا نی دومی گزارشش تو بکنے بارے؟ بچا اگہ گوریچ مانیت کہ ہچ۔ یکی آگی طرف گوریچے۔ کشگ بوتہ چوکی۔ اگہ مانیتی کہ رند دگہ گزارش کہ نہ مانیتی ہم کہ ہمے واجہ جین نگرین دگہ، تو زیگوئے جین نان گرین۔ چی؟ جین؟ ہاں دگہ۔ تو پسار شمبل؟ اڑے جین چونکو گزارش تو گرے؟ گزارش جین، بچا۔ گزارش جین، یعنی دوربین زورہ، خب، و من چی زانی، یا وڑے گرونی دگہ، بیای شما۔ شمبل۔ من بزگ بوتوں۔ من چیے زانت؟ سردار گزارش تلویزیون توکا شنگ بی۔ آم شمبل پئی زوتی بگی تو شنگ بکن۔ من کشی سردار۔ بچہ تو چیے گوشے؟ سردار ہبر تلویزیون ما اشکتا۔ یک بہ یک سردارا شریں ہبر کو۔ بلوچی دود ربیدگ زندہ کو۔ سہل بارے وشیں گپی جا۔ ناکو باران، اصلی کسہ تو صحیح نہ ہے۔ چہ شیری شیپتہ شان۔ یہ کنگلا بیوس، شی گریب چوکے۔ من گوشتہ بچہ ہجا نروے، نہ پینڈے، پینڈگ عیبیں۔ سکینتگوں۔ حق بر حق جواب بدیں۔ برتگوں سردار بالاچ لوگ۔ چی بکن؟ ہمود کار کن، چونڈی نگنت رسی۔ بیا و چی کتہ واجہاں؟ وت تئی زامات واجہ کاریں ہور بوتہ، گزارشی اش گپتہ، واجہ بالاچ راضی کتہ، ای شومیں نسک۔ بیا واجہ، ای گزارش رپتگ و شبکہ ہامو واجہاں شنگ بوتہ۔ ہنو سردار زہر گپتہ، گوشتگی اگہ تو شمبل میارتی دومیں گوشان من بروں۔ بیا و شری کنی واجہ نو۔ واجہ ما کہ سرپد نبوتیں۔ اگہ شمبل ای گزارشی داتہ پہ تالان بیگ، گو سردار جند ہم صحیح ایں۔ ای چی گپ شما جنگی؟ واجہ، ای بلوچی گپ گزارشی، ای گپ گزارش ہیچ ایراز نیست۔ ما ہمی ہبر کنیں۔ واجہ سردار وتی گپان جتہ۔ چون صحیح نہ؟ بیلی گپان پدرد بوتہ۔ کنگلا، تو یار جان دست و تیک کاسے سارا بدار۔ بابا، ای چی گپی؟ قرار بوتہ پیش چہ نماز ما شمبل سرداری دست بدوں۔ ہنو منی گیر نیا۔ بابا، ما شمار چون سرپد کنم؟ ما شمار چون بگوشوں؟ واجہاں، چہ وہدے کہ گزارش شنگ نبوتہ، 1000 نفر یاتکہ۔ کجا؟ سرداری لوگا پہ شاباش و مرادباد۔ سردار ہنچ پر انت چہ کینگ۔ کنگلائی گوشتہ بچہ برو، یہ شمبل درگیج، اگہ چیر ڈوکیں درگیج بیاری۔ زانے، اگہ سردار چہ سہل و تران گپ جتہ راستی، بلے وتی دینکارانی منی ہیالا۔ دینکاران چی یار جان؟ دروت درہبات واجہاں۔ جوڑے شما، ڈاڈے شر جوڑے بمبٹ۔ اے واجہاں شما سرپدے گوشی شمبل گزارشہ یا مزنی آسے رو کتا؟ میر سردار اگہ میر بالاچ جنگ گوشی چہ پیسرا گیشتر نوکتر کتا۔ او میر گوریچ گوشی ات عیال پاشت چیر زیرا، وتا چیر داتا۔ او کال کسا گا ناکو باران شما اگہ سرپدے مار کم کہ گیشتر سرپدی بدیے، او گوشان کہ شمبل چہ ترسا انچوش تا چیر ٹپتا کہ مشکی پیشی بگیری چو چیر نہ ٹپی۔ ہنچین واجہ نا۔ یا اللہ، السلام علیکم۔ یا اللہ، سلام۔ جوڑے واجہ۔ چطور ناکو جوڑے؟ سلامت شما۔ واجہ؟ سلام علیکم۔ درستان چونکا ہیں؟ اے، جن اوشتاتگی۔ جوڑے نا۔ بچہ، کم بہتے نامعلومی شمبل، تو ہنچو زند ظاہر ہم تو ترگ بیا واجہ۔ برو وت چیر زیر کن برو۔ بیا واجہ، پچی؟ پچی؟ ہاں۔ بیای واجہ ہاں، باچ کہ تو نزانے تو چہ آسی رو کتا ہے؟ تر ہنچ ہیلا، تر چوشن نیلا۔ الم بو۔ درستن تر جاہ یارا۔ دیم ناکو باران چو مگو مارا۔ چیے بوتہ واجہ ہاں؟ شمبل، تو پیر بیتہ بلے میر نہ بیتہ۔ سردار ہبر زورتہ شنگ و تالان کتگاں تلویزیون ءَ، ترا کئے گوشتہ اے کار بکن؟ من پچے چوشیں کلام بگی؟ من سردار گوشت شمبل گزارش پہ بچکان باشگاہ لیب جاگی۔ سردار من کشی باور کن، ناکو باران۔ زن شمبل، تو سردار بالاچی گزارش پہ وتی ہمیں جنگ شدت گو گوریچ نگپتہ؟ وت سہی نہ کہ اے کنگلا گوشیتیں یہتہ جاک سلوات کت پہ اے گزارش؟ بلے۔ نہ۔ زانہ چون بو آروچی؟ آروچی ما گو کہ گزارش گریں پہ کجا، بلے ما، من حیال سردار جند نہ۔ بلے چی رازی ہے؟ سردار۔ سردار؟ شاباش سردار، چو تئی عقل و ساسا کار کتہ کہ شمبلا تو گشتہ چشیں دریں گزارشی چہ تو بگی۔ بچہ شمبل، الم اے گزارش رپورٹ تر پہ ٹگی ٹوری گپتہ، یک تر گوریچ گشتہ۔ تو گوشے واجہ چوکے ہونا معاف کا، ای گپ تر کئے گوشتہ؟ منا بگش۔ السلام علیکم و رحمت اللہ و برکاتہ۔ وعلیکم السلام۔ او، واجہ سردار احمد، من واپار رو، بلکہ من تر چوکوں پہ ای لائقیں گپانی کہ تو جتگا۔ باز وشیں جوانیں گپ اتاں، ہنچیں گپ اتاں کہ تہ چمش کن۔ ہمے تئی شمبلی گزارش کسہ گوشگوں۔ گیشتر چشمی گپاں ہمشی کہ تئی و گوریچی کسہ نے، پہلی و دلبڈی و نارضایی اشاں کم بوتن۔ چون نہ ما واجہ؟ چین کہ گلے، ملک گلے۔ گوش داری واجہ، من شمارا پہ وتی پتہ اجازہ۔ منی وہدے حال شی نماز وہدے۔ برین پر نماز۔ نماز رند ہرچی وحشاتی رند نماز۔ نماز کنی ہم۔ باران تو چند برا مئے لوگا یاتکئے و شتئے۔ ہچ گپے چہ مئے لوگا ڈنا نہ شت۔ بلے گوں یک برے آیگا اے تئی ٹلیں زاماتیگا۔ بچار چینچو کارزوالی مئے لوگ ء تو۔ سردار، جوش مجن۔ پچ جوش جنگ قومانی مسئلہ گیشینگ نہ بنتیں۔ ٹیلویژن ء تئی گپاں من اشکتاں، بدیں ہبر نہ اتاں۔ من چاراں نماز ء رند آئی حساب ء جست کناں، باریں چی گوشت۔ گوش دار شمبل، رند چہ نماز ء نہ تچے۔ نندے و مردمان گوشے کہ یہ منی پتے ہبراں گزارش بوتگ انت و بس۔ ترا می جنگ و سولا کاری نیست۔ بس! اگہ تو تی نفس دوست ہنچ کنے۔ چه کاری بود؟ السلام علیکم ورحمۃ اللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ اللهم انت السلام ومنك السلام، حينا ربنا بالسلام وادخلنا دار السلام، وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وصحبه اجمعين، آمين برحمتك يا ارحم الراحمين۔ شمبل، پادا، پادا مردمان سرپدی بدے۔ واجہ، من یک گزارش گپتہ و بس، مردم اینچو زانن کہ دگہ شی گزارش بوتہ۔ بلے شمبل، مردم پہ ہمے حیالن کہ ما گوریچان پہل کرتہ۔ پادا بگو درو چیزان کہ من ترا گوشتگم۔ پادا۔ اللہ تبارک و تعالی ارشاد فرمانی، بسم اللہ الرحمن الرحیم۔ پادا شمبل بگوشش۔ والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین۔ واجہ، من پہلی لوٹوں، من دمان تولون یک گپے بجنوں۔ جان، بفرما، بفرما۔ واجہاں دلگوش، یک گزارش من چہ صلح، تپاکی، اوپار گپتگ ات۔ بگوشوں کہ ای گزارشی بابت۔ سلام علیکم واجہاں۔ سر سر جنا، پہ منزلا، جاہے رواں، جاہے کپاں۔ سر سر جنا، پہ منزلا، جاہے سر گپتگاں۔